اللہ الرحمن الرحیم، السلام علیکم، میں سلیم سرمد، تساں ݙیہدے پئے سلیم سرمد یوٹیوب چینل۔ اچھا دوستو، سب توں پہلے تاں تساں تمام دوستیں کوں، میرے تمام ݙیکھݨ والے کوں نویں سال دی مبارکباد۔ اللہ کرے تہاݙا جیڑھا نواں سال ہے خیر و سلامتی نال گزرے، تے تساں اس سال دے وچ اپݨے حصے دیاں جیڑھیاں خوشیاں ہن، کوئی خوبصورت کائنات وچوں سمیٹ سڳو۔ تے جیڑھا سال گزشتہ ہے، اوندے وچ جیڑھے ساݙے کنے کماں کوتاہیاں تھین، تے ساݙے کنے جیڑھے معاملات دے وچ اونچ نیچ تھئی ہے، میں خود اپݨی ڳالھ وی کرنا پیاں، میں انہاں تمام دوستاں کنے معذرت کرنا جنہاں دا میں دل ݙکھائے، جنہاں کوں میں تکلیف پہنچائی ہے کہیں وی طرح دی۔ میرے ڄاݨݨ والے ہن، میرے ݙیکھݨ والے ہن، میرے رشتہ دار ہن، دوست ہن۔ تے باقی جیڑھا ہے نا، اے نواں سال اللہ کرے خیر و سلامتی دا ہووے، تہاݙے کیتے وی، ساݙے کیتے وی۔ تے کوشش کریسوں، میں خود یعنی اپݨا آہدا پیاں کہ کوشش کریساں میں وی کہ گزشتہ سال دے وچ ساݙے کنے جیڑھے غلط فیصلے تھئے انہاں دی تصحیح کروں، تے اپݨے جیڑھے غلطیاں تھئن ساݙے کنے سماجی معاملات دے وچ، دنیاوی معاملات دے وچ، تے انہیں کوں نہ دہراؤں۔ تے باقی تساں وی کوشش کیتی کرو کہ اپݨے جیڑھے دنیاوی معاملات ہن، سماجی تعلقات ہن، لین دین ہے، او چاہے کہیں وی قسم دا ہے، کہیں نال وی ہے، کوشش کرو کہ صاف شفاف تعلق رکھیا کرو۔ باقی اڄ دی ویڈیو کوئی خاص کائنی، تہاݙے نال دعا سلام کرݨی ہے۔ نویں سال دا اڄ ݙوجھا ݙینہہ ہے، تہاکوں نویں سال دی جیڑھا نا مبارکباد میں نہیں ݙے سڳیا، نویں سال دی بھرپور مبارکباد۔ تے باقی جیڑھی یوٹیوب دی فیلڈ ہے یار، بڑی ٹف ہے، بڑی مشکل ہے۔ اتھاں جیڑھا نا کوشش کریندے ہیں کہ تہاݙے نال ڈیلی جڑے رہݨ دی۔ تے ول چونکہ ٻئے معاملات وی ہوندے ہن، دنیا داری وی ہوندی ہے، معاش وی ڳولݨا ہوندے، تے ایں دوران ڈیلی ولاگ تیار کر کے، اوکوں ایڈٹ کر کے اپلوڈ کرݨا وی ہوندے۔ تے کݙاہیں کوئی مصروفیات زیادہ تھی ویندی ہے یا طبیعت اپسیٹ ہوندی ہے کہ ولاگ نہیں تیار تھی سڳدا یا ایڈٹ نہیں تھی سڳدا۔ تے اڄ وی میری صورتحال کجھ ایویں ہے، میری طبیعت اپسیٹ ہے، کجھ ݙینہواریں توں زکام ہے، تے یعنی ہک جیویں تھکاوٹ ہوندی ہے، جیویں ہک بے چینی ہوندی ہے یا طبیعت بے چسی ہوندی ہے، اوں طرح دی کیفیت ہے۔ تے کوئی خاص ولاگ جیڑھا نا میں تیار نہیں کر سڳیا، نہیں بݨا سڳیا، تے نہ ایڈٹ کر کے اپلوڈ کر سڳیا، اگر کوئی ولاگ ہن ریکارڈ تھئے پئے ہن تاں۔ تے بہرحال اڄ دی جیڑھی ویڈیو ہے او محض تہاݙے نال دعا سلام ہے تے نویں سال دی مبارکباد ݙیوݨی ہے تہاکوں۔ تے کوشش کریسوں کہ ساݙے نال جڑے رہ ویسو یوٹیوب چینل تے وی تے فیس بک پیج تے وی۔ آخر دے وچ ایہو جناب گزارش کریساں کہ یوٹیوب چینل سلیم سرمد کوں سبسکرائب کر گھنو تے فیس بک پیج کوں وی فالو کر گھنو۔ باقی انشاءاللہ کٹھے ہیں، تہاݙے کیتے دعا گو ہیں، نیک خواہشات ہن ساݙے تہاݙے کیتے، تے ساکوں اپݨی دعائیں یاد رکھو۔ بہت شکریہ۔